سلام عنا هبلنا تختاتلتي قداموت ميديا زيناتات قداموت ميديا بقتانا بإيدكم كبتحكم channelنا سبسكرايب كبرو حقنيان تأماني واناو زينان حبريتاتاتن انقربولو قداموت ميديا سبسكرايب لايك شير كومنتن بمقوار مسانا كتكونو بمعدام نلومي نابز حزنايوم حبريتاتات جنبارن تكوسات علتاو زيناتاتن كنسجر أقدمنا جن أرست زيناتات كنسمعكم تግራይ بسنكتي نخلت عمت سقطله دماو ኩናት ሰላም رحقوا بأمايت أشحات زغطورو نبرتا رغيفوم بمليونات زغطورو تمزابيلوم نحلنا زخبدون سماعي زسنبدون قفعتات تفتصموم وأيوم تباهيلو والكملاخي إسياس مرحوم لفنطاويان ورر تحيلتات اقروم أبزر قصلهم كلهم كبابتات زفتموم زلو قفعو تكبارات مرأيا اتيز بتقراي ناي مصنات كتور بهاقوميو كبل أبال سينترال كومان منغست تقراي اي تقيتاتشو ردا قليتوم لفنطاويان حيلتات قبل على حزب تقراي زفتموم زلو قبنات دون خبلو محبرسب علم تغطي كقبر كم زقبا وانا دايركتر ودبتعنا علم دكتور تيدروس أدحانوم قليتوم زبلون كالوتنا اللونا نختكتاتولونا بخبرنا عدم تግራይ بسنكتين خلت عمد زغطله دماو ኩናት سلام رحقوا بأمايت أشحات زغطورو نبرتا رغيفوم بمليونات زغطورو تمزابيلوم نحلنا زخبدون نسماعي زسنبدون قفعتات تفتصموم يوم تباهيلو بسنكي والكملاخي أبي أحمدن مس بعداويان حيلتات تشاريخو قبل على حزبن منغستن تግራይ ዝተወልዐ ኩናት قبل على حزب تግራይ نمأمانو زخبط ጸገማትን قفعتاتن تفتصموم يوم تግራይ ካብ كل عينت مسرتاو أغلغلوت تفليايا اب تግራይ سلام ጥራሕ ዘይኮነስ ንመዓልታው ናብራ አገደስቱ ዝኾኑ አገልግሎታት ውን የለውን ህዝቢ ዝግልገለሎም መሰረተ ልምዓት ዓንዮም ንጥፈታት ሕርሻ ሕክምናን ካልኦት መንግስታዊ አገልግሎታትን ተሰናኺሎም ይርከቡ በሚሊዮናት ዝቁጠሩ ነበርቲ ኣብ ሓደጋ ጥሜት ወዲቆም ብሰንኪ ሕጥረት መድሓኒት ከዓ ብዙሓት ክሞቱን زترفو دما بخبيت أجمن بدهون من نبابرهم كدفؤو تجديدهم يركبو بيت مخري سبعو مسلات حبرات هجرات عب سمين إثيوبيا استفتحوا جهازات كوينات كمرمر زقومو كوميشن كدم حيدت سمون أبزوتو مبأتاو تبتابو هتم زتفتحوا كبت جهازات نجبنات كويناتن جبنات أنتار سبعو نتن زدارو مخانم أفليتو نيرو بتوسخي تميتن تبصحنت سب اورد ات متعنقافن صوتاو عمتن كم مسارح كوينات مو علوم املكيتو بزسكحكح درجه عمتن صوتاو جهزتن كم استفصم زحبره اتصبصب اب كلهم كوينات استخايدلهم كبابታት تمساسال متقعتي كم زتفصم اب تግራይ ግን اتزقف ጭካንስ ተሞልኦን كم ዝነበረ ይጠቅስ እቶም ዓመጻትን ጾታው ገሰታትን ዝተፈጸሙ ድማ ሰራዊት መከልኻል ኢትዮጵያን ትግራይ ምስተቆጣጠረ ከም ዝኾነ ብምሕባር ዕጡቃት ሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ከምኡውን ኣባላት ፋኖ ነቶም ተግባራት ከም ዝፈጸሙ ዕላው ምግባሩ ይዝከር እቲ ጸብጻብ ኣብ ዝወጸሉ እዋን እውን ኣብ ምዕራብ ትግራይ ዓመጽን ጾታው መጥቃዕትን ከም ዝቐጸለ ብዝርዝር ገሊጹ ነይሩ بتوسخي سراويت مكلخال إثيوبيان إيرتران مس مشاركتهم بمخان حزب تግራይ زدليو مغبي تمرتن حكمنا بزتودبه منقدي بسفحو أعنيوم يوم كبل اتي ببايتو سب أو مسل حبرات هجرات زقوم كوميشن أبو أسفير لو بخالق وجن أم معراب تግራይ جبنت أرسب أو نتن عليتاو تنتتن بملكع وفري كم استفتقمو كلتا عالم لخويان تتابقت سب أو مسلات أبز حلفة عمت ميازيا أبزوت وتأبتاب عملكيتوم والكملاخي إسياس زمرحوم لفنطاويان ورر تحيلتات اقروم أبزرقت اللهم كلهم كبابتات زفتمو وزلو قفعو تكبار مرأيا اتز بتقراي ناي مصنات كتور بهاقوم يكبل أبال سينترال كوماند منغست تقراي اي تقيتاتشو ردا قليتوم اتوم لفنطاويان حيلتات أبزوبا مأخل دبوب معرابن سمين معرابن سلماويان علامات قبرو ጫፍ ግፍዕታት ይፍጽሙ ምህላዎም አበ ዕላዊ ገጽ ትዊተሮም ዘመልከቱ አይተጌታቸው ረዳ እዚ ድማ በፖሊሲ ዘሰነይዎ ቁልዕ ባህግ ጥንተት ዘመልከቱ ኢሎም ነተደጋጋሚ ጣውዒትን ስክፍታታትን ማህበረሰብ ዓለም ጸማም እዝን በመሃብ በቀጣልነት ሰላማውያን ይጭፍጨፉን ከተማታት ይድብደቡን ምህላዎም አይተጌታቸው ወሲኾም ሓቢሮም
አባይታ ዝሽረፍ ረዚን ስጉምቲ ማሕበረሰብ ዓለም ተዘይኮይኑ ስክፍታታትን መግለጽታትን ጥራይ ህዝቢ ትግራይ ካብ ጽንተት አየድሕኖን ዝበሉ አይተጌታቸው ብርክሊሎ ሓየት ሰራዊት ትግራይ ዓበይቲ መስገደላት እናሰገረ ህዝቢ ትግራይ ካብ ጽንተት ንምድሓን ይኳሻሕ ምህላው ወሲኾም ገሊጾም እዮም ለፍንታውያን ሓይልታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍጽምዎም ዘለው ገበናት ደው ንኸብሉ ማሕበረሰብ ዓለም ጸቕጢ ክገብር ከም ዝግባእ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ገሊጾም ሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ኣብ ዝኣተውዎ መሬት ትግራይ ኩሉ ሰላማውያን የጋፍዑ ኣዋልድ ይደፍሩን ንብረት ህዝቢ ይጉሕሉን ምህላዎም ዶክተር ቴድሮስ ወሲኾም ገሊጾም ግዘ ኣዝዩ የምልጥ ምህላው ብምሕባር ድማ ማሕበረሰብ ዓለም ጥቡቕ ስጉምቲ ክወስድ ከም ዝግባእ ዶክተር ቴድሮስ ኣብ ዕላዊ ገጽ ትዊተሮም ኣስፊሮም ኣለዉ ለፍንታውያን ወረርቲ ሓይልታት ኣብ ልዕሊ ሰላማውያን ዝቕጽልሉ ዘለው ጫፍ ግፍዒ ኣብ ግምት ብምእታው ማሕበረሰብ ዓለም ስክፍታታቱ ይገልጽ ኣሎ ለፍንታውያን ወረርቲ ሓይልታት በቀጻልነት በግንባር ዛላምበሳ ይትኩስዎም ዘለው ከበድቲ ኣጽዋራት ኣብ ከተማ ዓዲግራትን ከባቢኡን ብርክት ዝበሉ ንጹሃን ወገናት ህይወቶም ክስእኑ ተገይሮም እዮም ግዳያት እቲ ሓደጋ ከም ዝበልዎ ጸላእቲ ህዝቢ ትግራይ ኣብ መሬትናን ዓድናን ብሰላም ክንነብር ስለዘይፈቅዱልና ዘለው ኩላትና ኢድን ጓንትን ኮይና ክንቃለሶም ከም ዝግባእ ድማ ተዛሪቦም ጅግና ሰራዊት ትግራይ ንጸላእቲ ኣብ ዝጥዕሞ ቦታን ግዘን እናመረጸ ኣብ ዝድምስሰሉ ዘሎ ኩነታት እዩ ወራሪ ሰራዊት ሻዕብያ አንጾ ንወዲ ማዕጾ ከም ዝበሃል ናብ ከተማታት ትግራይ ብመድፍዕን ብሮኬትን ህዝቢ ዘበሳብስ ዘሎ ስለዝኾነ ድማ ኩሉ መንእሰይ ትግራይ መስራዕ ሰራዊት ትግራይ ከይዛርን ዕድመ ጸላእትና ንኽሓጽርን ኩሉ ክኸትት ይግባእ ኢሎም ዝብሉን ካልኦትን ኔሮም ንምክትታልኩም ኣዚና ነመስግን ሰሰናዩ